وسلم. صلى الله عليه وسلم. باب من الإيمان قرتي بابا، باب من الإيمان قد بجد ابن قرتي بابا قرتي إيمان الرأي قرتي ربي من الرأي بابا جو. الصبر أبزون على أقدار الله قرتي وأن ممدة الرد أبزون. أما قرتي جج ربي ومن يؤمن بالله يرتي ياتي قلبه ورتي قلبي زاربي قرتي نكجل جيمانا من الصبر غر صبر دا. قال القمة والقمان قرتي نجي القمة بن قيس يرتي نجي في تفسير هذه الآية تفسير آية غنا قيس نجي هو تفسير كن قرتي الرجل قربا دبان تصيبه المصيبة قرتي قبلان التفوتو فيعلم قرتي خنبيقو أنها مصيبة قرتي من عند الله ربي برا قرتي ربي براي قرتي خبيقو جدوبا فيرتا قرتي خنجالة ويسلم قرتي خنجل بتم جدوبا. ومن يؤمن بالله ياتي قلبه ججون كنو قرتي قربا كنته جيتي فسر تفسيرا فكنجا. وفي صحيح مسلم، صحيح مسلم كيف نجرا أبا هريرة رضي الله عنه كما ربي اثنتان يرتي ولم في الناس بيت يرتي المنما غيزتهما ونلما فيهم قرتي فيهم قرتي إذا غيزت كفر ربي كفر رجي شنيدان قرتي والتكيسودا والنياحة أما ذرتي بوجي إيودا قرتي على الميت نمد ويرتي إيودا. عبد الله بن مسعود الرأي قرتي زيادة إذا ما ذكرت والفودن بين يدوبا ليس منا دين كن يرتي قرتي تاني جنبين نمني من لا يرتي بدا وقا مصيبان اتبوته أماس كلو قرتي غفر رجرو ودا غفر ركرتو قرتي خدا قرتي كور جاهلية دا قرتي غفر ركرتو جي انت إصابة المصيبة بك مصيبان ستو يتد قرتي خزم في ركرتو. أن رسول الله صلى الله عليه وسلم ارقم ربي قال قرتي جي إذا أراد الله وقا ربي فده قبروت إساتين غاري دكا قبرج إساتين غاري وقا فده أجل له ورده إساف نجرجر سجدو وبالعقوبة كتاتا الدنيا مدي ورده إسا جرجر سا وقا دقرده أمو فده بيبدي قبرج إساتين الشر همت وقا إسام فده أمسكانه كتاتا خنا إسر راقب في هذه الدنيا دنيا تنغيزته مالي في الراقبة جنان سببا دلي ساتي في الراقبة مالي في جنان قرتي أكا قوتو قلفمو في قرتي بي دلي سي يوم القيامة قيا قيامة غيزتي. قال النبي صلى الله عليه وسلم ارقم ربي نجيه قدنا قرتي قلتا ثواب الرأي إن إذا الجزاء قرتي قدنا قلتا ثوابا قرتي قدتو راوجي مكرر. وإن الله تعالى ربي نلته حرمتك وقار قرتي جالته إذا مكرة فمن رضي قرتي نمني مكر ربي جالته فلو الرضا جالت ربي سافتاتورا أمو نمني قرتي جب قرتي مكر ربي فلو السخط قرتي جبنس ربي قرتي إذا جدوا. حسنه الترمذي حديث غنى قرتي ترمذي ناسم قرتي جدوا. باب هذا باب قد بجد ابن خم باب كم الصبر مبتدا مؤخر جانين الصبر صبرين كائن من الإيمان بالله الرأي جدودا من الإيمان بالله داتو الصبر سنيف خبرته هذا باب كل مبتدا خبر هذا قد بجد ابن خم باب كم الصبر أبسي من الإيمان بالله كائن من الإيمان بالله نمني تو قام سيبان اتبوت صبرون ربي امنوا الرأي جچو في بابا على أقدار الله رتي أبزونك الصبر على أقدار الله كائن من الإيمان بالله الصبر ميم لما برخاني دوما من الإيمان بالله خيف ميم برخاني دوما. وقول الله تعالى أما تفسير جج ربي ولا ومن يؤمن بالله نمني ربي دغومز نمني ربي تامنه نم ربي تامنه يهدي قلبه قلبي سا إيمان اني قجل ربي غرم إلى الصبر تقدرن غرا صبري دا إيمانان غرايدا نم ربي نسا قجل جغا مصيبان تبوت إيمانان غراي سيدا ثبت إيماناتين سيدا. قال القمت مفسرتوت القمان نجي هو القمان كان جاء وانا نجي كسين اسنا كسين غره ها لقمان القمان جچون نجي نمر ول فكات وقت اسن اندمنين زي. قال القمت القمان نجي هو إني الرجل تصيبه المصيبة القمان كن قربا مصيبان ستويته أكنن جاني دوغور أكنن يجو. قال القمت القمان نجي القما بن قيسي في تفسير هذه الآية آية ومن يؤمن بالله يهدي قلبه فنفسره غيزتي نجي هو من ينزل من يؤمن بالله من ينزل ديبزا هو ادي هو كلام باسر ربكم هو مني تيري الله ما يؤمن بالله إنسان لقمان إنك بليش ها نكلامي أنا ما دي جار بقى هو ما يؤمن بالله إنسان الرجل أي شخص لازم أكاكبته غربادا تصيبه المصيبة بلان كتبوت فيعلم خنبه دوبا أنها من عند الله فيرضى خجالته ويسلم تقبله. ومن يؤمن بالله يهدي قلبه جتون غرباه كا مصيبان تبوته مصيبة سن تقبل جت ربي دي نبني. هذه الأثر رواه ابن جرير وابن أبي حاتم ساتو ديزه. وفي صحيح مسلم عن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال اثنتان مبتدأ ولما في الناس نما خيزته هما مبتدأ الثاني واني لمانزن بهم أي فيهم المنا ما خيزته كفر ما لا حلال يانان خارج عن الملة يوم كانوا مو كفرين إيمادا كفر دون كفرين تجازا الطعن في النسب شني والتقيس والنياحة على الميت نمد يرد إيو ونلمان كني كفري دجي ولهما جرى لما نجر بخاري مسلم عبد الله بن مسعود الرافودني بواسطة أسانيد الرجال مرفوعا أكدت الفودن بيني مرفوعا كجانين ليس منا خينيا متيجي إرجمان دين كينيا رتنجرو أينيو نمني مالا يفتو وشكل جيوبا خقلو في الرجل أمسكنك أبي تا خقلو جرامي وداع خفرك كدتو بدعوى الجاهلية خداك جاهلية دا خداك والرجل خفرك كدتو يجو عند إصابة المصيبة بك مصيبان ستو يتتني خداك والرجل خفرك كدتو سندين كينيا قوتو رتنجرو رجمان. وأنا نسين أن رسول الله صلى الله عليه وسلم قال إذا أراد الله بعبده قبر جيسات الخير عجل له قطعة إساف جرجر سات دنيته وإذا أراد بعبده الشر قبر جيسات نمت وقافله أمسك عنه إسر قبه في هذه الدنيا دنيا مالي ججة بذنبه سببات لي إسات ججر راقبه أنكم تكتر راقبه جنان أكا قردي قوتو غلطة قلفمو به دليسا ججو guyyaa qiyaamaa keessatti akka galata galfamuu fi nagaan addunyaarra jiraachisa jechuudha. وقال النبي صلى الله عليه وسلم إن عظم الجزاء قدني غلطة ثوابا مع عظم البلاء كائن جج قدنا بلاء وجتا وإن الله تعالى إذا أحب قوما أمته تكوغا جالته إسام مكرة فمن رضيه نمني قرتي مكري ربي جالته فله الرضا جالته ربي ساتاتو ومن سقط فله السقط. حسنه الترمذي وحسنه الشيخ الألباني في الصحيحة سلسلة صحيحة خيزة الألباني حديث دي صحيح قد حسن قد.